کير اچي خراب ٿي ويو ته چانهه ڪونه ٺهي، ماڻهو بيروزگار بکيا ويٺا آهيو، توهان کي وري هو اچي چوندا هاڻي توهين اڳ ۾ ئي مئا پيا آهيو، اڳ ۾ ئي سنڌ جو ماڻهو مئو پيو آهي، وري هو اتان وڏيرو ايندو ارب پتي گاڏي ۾ چڙهي سو چوندو توهين سڀ ڀٽي جا قرضي آهيو، توهين سڀ ڀٽي جا، ابا اسان ڪهڙو ڏوهه ڪيو، اسان اسين ته ڄاوا به ڪونه هئاسين، اسين ته ڏهه ٻارهين سالي جا هئاسين جڏهن ڀٽو شهيد ٿي هليو، نه توهان سڀ سنڌي هو سڀ ڀٽي جا قرضي آهيو. ابا هي ڀٽي جو قرض آهي يا پٺاڻ جو قرض آهي لهي ئي ڪونه ٿو. هڻي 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 سر ويو هليو آهي. 70 کان لڳا پيا آهيو. 70 کان اچي هاڻي 55 45 سال ٿيا اٿو اڃا ڀٽي جا قرضي آهيو. هو ارب پتي ٿي ويا. ڀٽي جو قرض منظور وساڻ تي آئي ڪونهي، ڀٽي جو قرض قائم علي شاهه تي ڪونهي، فريال ٽالپر تي ڪونهي، شرجيل تي ڪونهي، اويس مظفر ٽپي تي ڪونهي، خورشيد شاهه تي ڪونهي، آصف زرداري تي ڪونهي، بلاول ڀٽي تي ڪونهي، ڀٽي جو قرض لونگ ماڇي تي آهي، عيسي قمبراڻي تي آهي، هن محمد حسن جيڪو سو ماڇي تي آهي، ڀٽي جا قرض رڳو پاڻ آهيون. هنن تي ڪو قرض ڪونهي، اسلم پٺاڻ قرض ۾ ورتو پيو آهي، هي قمبراڻي قرض ۾ آهي، هي جوڳي قرضي آهي، پاڻ سڀ قرضي آهيون ڀٽي جا. ابا ڀٽي کي پاڻ ماريو هو ڇا؟ يا بينظير صاحبه کي پاڻ ماريو هو؟ جن ماريو انهن کي ته نائب وزيراعظم ڪريو ويٺا آهيو، انهن سان ته گڏ ويٺا آهيو، انهن سان ته زرداري ويٺو آهي. ڀٽي جا قرض اسان تي تير لڳا پيا آهن، فوٽو لڳا پيا آهن، اليڪشن ايندي ته فوٽو بينظير جو هوندو، وري اوڻي تاريخ مٽي ويندي ته وري زرداري جو فوٽو لڳو پيو هوندو. هينئر توهين ڏسندا نه پينافليڪس، هينئر پينافليڪس وڃي سئو جانچو، سئو مان جيڪي 90% هوندا، سئو مان 90 پينافليڪس ان تي بينظير هوندي، ذوالفقار علي ڀٽو هوندو، بلاول هوندو، اهي فوٽا هوندا، نصرت ڀٽو هوندي. وري اليڪشن اوڻي تاريخ پوري ٿي، ويهين تاريخ هوندي، ڪيڏانهن ويو ڀٽو، ڪيڏانهن وئي بينظير، اتي چوندو زرداري، آصف علي، فريال ٽالپر، شرجيل ميمڻ، قائم علي شاهه، هو فوٽو وٺ. ٻه فوٽا انهن وٽ پيا آهن. جيڏي مهل سنڌين کي چوتيو بنائڻو آهي، اوڏي مهل بينظير ۽ ڀٽو جو فوٽو آهي. جڏهن سنڌ ڪم لٿو، ڊکڻ ٽٽو، تڏهن وري ڪڍيو آصف زرداري جو فوٽو آهي. هاڻي توهان جي ائين هلندؤ، توهين جي خود ائين پيا ٺڳجندؤ، جو توهان ڪي اهڙا جي سادا آهيو، جو توهان کي ڪڍي آئون سؤ رپئي جو نوٽ هڪڙو ڏيکاريان ۽ پوء توهان وري ڪم ڪرائي توهان کان مزدوري ڪرائي پوء وري سؤ رپئي جو نوٽ ڏيان جو هڪڙو پاسي ڇپيل هجي، ٻئي پاسي فوٽو اسٽيٽ وانگر خالي هجي ۽ پوء توهين خوش ٿي نچندا ٽپندا جهمريون هڻندا بجان تير پنجا ڪندا وڃو ته پوء توهان کي آئون ڇا ڪيان؟ تنهن جي ڪري توهان کي هي نوجوان بيٺا آهيو، هاڻي هنن نوجوانن جو ڇا مستقبل آهي؟ هي ننڍڙو آهي، هي جڏهن وڏو ٿيندو، هي جڏهن ادي منهنجي امان وڏي ٿيندي، هي ننڍڙيون وڏيون ٿينديون، هي وڏيون ٿينديون، توهين توهين جرم پيا ڪيو.